يار سنڌي ويجهڙائي ۾ جيڪو واقعو هندو ڇوڪري سان پيش آيو، ڏاڍو ڏک ٿيو. خبر ناهي ماڻهو ايڏا ظالم ڇو ٿي پيا آهن. ڪهڙي ڇوڪري؟ هتي ته اهو روز جو ڪم آ. ادا اها ئي جيڪا ڊاڪٽري پڙهي رهي هئي. اڇا نمرتا. ها ادا سمجهه ۾ نٿو اچي پنهنجن تي ڏک ڪيون يا ڌارين تي افسوس. ادا هن ويچاري کي ڪنهن ماريو هوندو؟ يار پهرين ڳالهه ته هوء اقليتي برادري مان هئي، جنهن مان صاف ظاهر آهي ته سياست کان پري هئي ۽ سوشل ميڊيا تي هلندڙ تصويرن جي مسڪان ڏسي خودڪشي جو ته سوال ئي پيدا نٿو ٿئي. ها باقي هڪڙي غلطي ڪري سگهي ٿي. الائي ڪهڙي؟ اها ئي ته هن ضرور ڪا حق جي ڳالهه ڪئي هوندي، ڇو ته اسان وٽ خون معاف ٿي سگهن ٿا، پر حق جي ڳالهه ڪرڻ واري کي ڪڏهن معاف نٿو ڪري سگهجي ۽ دنيا جي تاريخ اٿلائي ڏسو ته حق سچ جا دشمن ڪير هوندا آهن، اوهان کي خبر پئجي ويندي. اسان جي معاشري ۾ جيئڻ هونئن ئي جنجال هو. پر هاڻ خيرن سان مرڻ به وڏي خواري آ. ڪو طبي موت مري ته چيو ويندو آ گنهگار هو ۽ ڪو بي گناهه قتل ٿئي ته خودڪشي جو نالو ڏنو ويندو آ. ادا پوء ڇا هن ويچاري سان انصاف ٿيندو؟ ادا اسين ان معاشري ۾ رهون ٿا جتي صحافت جا قلم ڏاڍي جي لٺ تي هلن ٿا ۽ انصاف جا در سياستدانن جي آمد تي کلن ٿا. هتي ڪيئي جوان جوڌا هليا ويا جنهن جي داد نه فرياد ٿي، اتي هڪ معصوم نياڻي جو خون ڪهڙيون اگربتيون ٻاريندو. هي فرقه بندي نسل پرستي نه کپي اسان کي، اسان جو فلسفو جيئڻ ۽ جيارڻ ۾ آ، پر هتي ته قانون ئي ابتو آ، سامهون ظلم ڪري اکين کي بند ڪرڻ جي هدايت ملندي آ، مظلوم جي پڪار ٻڌڻ کان انڪاري ڪيو ويندو آ، اسان جي لاچاري جو هي عالم آهي ته آواز اٿارڻ کي به ڏوهه سمجهون ٿا، سڄي سنڌ کي خبر آهي ته هي خودڪشي نه پر قتل آ، پر پوء به هن معصوم نياڻي جي قتل کي ڪڏهن خودڪشي جو رنگ ڏنو ويندو آ ته ڪڏهن محبت ۾ پروان چاڙهيو ويندو آ. ياد رکو اڄ نه ته سڀاڻي اسان جون به نياڻيون انهن ئي ڪاليجن يونيورسٽين ۾ پڙهنديون، انهن ئي هاسٽلن ۾ رهنديون. اڄ جي خاموشي سڀاڻي جي ڏوهه کي دعوت هوندي آ. صرف اسان جي خاموشي جي ڪري اهڙا ڪئي واقعا ٿي چڪا آهن ۽ جيڪڏهن قاتل اڃا به آزاد آهن ته ان جو مطلب ڪنهن جي به نياڻي محفوظ ناهي. اسان وٽ ٻه آپشن آهن، يا ته هينئر سان ئي پنهنجي پاڻ کي اهڙي واقعي لاء تيار رکون. يا وري سڀ گڏجي ان معصوم نياڻي جي خون تي بلند ٿيندڙ آواز کي ايترو ته مضبوط بڻايون جو سنڌ جا ايوان به لرزي پون. ياد رکو ظالم جو ڪو مذهب ناهي هوندو ۽ نه ئي ڪو پيشو هوندو آ. هو بس پنهنجي هوس جو پڄاري هوندو آ. معصوم نياڻين کي زيادتي ڪري قتل ڪرڻ وارا ڪي مولوي ناهن، ڪي عالم ناهن، ڪي سائنسدان ناهن، ڪي ڊاڪٽر ناهن، ڪي پروفيسر ناهن، ڪي انجنيئر ناهن ۽ نه ئي ڪي وڪيل آهن. هي اهي گندا عناصر آهن جنھن اسان جي معاشري کي کوکلو ڪري اسان جي سماج کي تباهه ڪري ڇڏيو آ. حضرت علي فرمايو آ ته ظلم خلاف اٿڻ ۾ جيتري دير لڳندي آ، قيمت اوتري ڳري ادا ڪرڻي پوندي آ. انهن جانورن جا هٿ ٻي ڪنهن معصوم نياڻي جي گلي تي پون، ان کان اڳ انهن کي پنهنجي انجام تي پهچائڻو آ. پوء ان ۾ شامل اها وي سي هجي يا ڪو سياستدان، انصاف ڪرڻو آ. هي سوال هندو مسلم يا صرف نمرتا جو ناهي. هتي سوال قاتلن کان ڇوٽڪارو ۽ ظالمن کان نجات جو آ. ياد رکو جي اڄ ڪجهه نه ٿيو ته سڀاڻي گهڻو ڪجهه ٿي سگهي ٿو. اهڙي ظلم تي چپ رهڻ به پنهنجي ضمير سان غداري هوندي آ، ڇو ته نياڻي هر گهر ۾ هوندي آ.